اوست میڈیکل ءِ احوال، 14 جون 2020۔ 12 جون ءَ پسنی ریکسر وارڈ نمبر 4 ءِ چار برات ءُ یک گہارے کہ دیمش سک دانگیں اوست ءَ پہ علاج ءِ ہاترا دو برات جمیل ءِ بجار، رمضان ءِ بجار ءُ آہانی مکہ ئیں مات گوں اعجاز زال ءِ ہمراہی ءَ کراچی ءَ آورتگ انت ءُ ادا کراچی ءَ اوتاگ ءِ ہم بندوبست اوست ءَ کتگ ءُ جاگہ داتگ انت ءُ شپ ءَ اوست ءِ سروک واجہ مام جان دشتی ءَ ءُ اوست ءِ کلیکدار واجہ مجید صالح ءَ I M O اسپتال ءَ ڈاکٹر بدر دانیہ ءَ را پیش داشتگ انت کہ ڈاکٹر ءَ بنداتی علاج ءَ گوں گولی ءُ دوایانی چکاس ءَ کتگ کہ ڈاکٹر ءِ گوشگ انت کہ ڈاکٹر ءِ گوشگ ءِ پدا کہ ایشانی دیم ءِ دانگ 80 درسد پہ دوا ءُ درمان ءَ وش بنت ءُ اگاں وش نہ بوت انت تو دومی توجیل کارمرز کنگ بیت۔ ءُ دیمترا ایشانی مکہیں مات ءِ چم ہم ڈاکٹراں پیش دارگ بوتگ انت کہ چم ئے وش نہ انت۔ ءُ دومی نادراہ کسان سالیں حارث ءِ نور محمد دشت کنری ءِ نندوک انت کہ مادر ءِ موجودہ مزنیں لانک بوج ءِ بزاں روت ءِ مسئلہ انت کہ آئی ءَ لانک بوج ءِ جاگہ پر نیست ءُ کراچی ءَ آرگ بوتگ کہ ڈاکٹراں ہم پیش داشتہ ءُ آئی ءِ اسٹیٹمنٹ زرتگ کہ ڈاکٹرانی گوشگ ءِ مطابق ءَ 16 لکھ کلدار آئی ءِ ہرچ ءَ کئیت۔ ءُ اے نادراہ اوست ءِ ٹیم بزاں مام جان دشتی، مجید صالح ءُ بانک جنت منظور ءَ ماں فاطمہ اسپتال ءَ پیش داشتگ۔ اد ءُ پد اوست ءِ سرکماش واجہ مام جان دشتی ءَ او اے کلینک ءَ آسمی ءِ محمد یوسف میری ءِ کلگ ءِ نندوک کہ پاد ءَ پرشتگ، آئی ءِ ہال پرسی کتگ ءُ اوست ءَ 20,000 کلدار کمک ہم کتگ کہ انگت شمئے کمکانی رہچار ایں۔ اوست پہ بے وسا، جہد پہ ہر کسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ اش اتاں مرچی ئیں ہال۔